بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على المبعوث رحمة للعالمين نبينا محمد وآله وصحبه وسلم تسليما كثيرا، وبعد. باب اللمير لكن دولو كالله سبحانه وتعالى تنتو كسلن نكيل أمام صلى الله عليه وسلم قال كركر مسلمي على كنتون ديرولا كافوليا السلام عليكم ورحمة الله وبركاته وقولا كمرونا كتك نولاداتو دليتا من ديلا لوكو ولوكو من بدندين كالله سبحانه وتعالى لكتاب باكتو دول بندي أرابيكانتو kata mandin kakanto lokun tambila na wala dalota suratul baqara la ayatan kononto ni sayngang leto binde wulila ayatan kononto ni kononto jangato bi masiati llahi tabaarak wa ta'ala a'udhu billahi minash shaitaanir rajiim wa laqad anzalna ilayka alako wallahi najindiroke itakila nyuma kanne ayatin bayyinatin ayolulah meni de koirin ide borin nyoto ide satan fansirin meni kete dalila koyolti kela annabi ya tonyayandi wama yakfur biha parimobuka kafiriya wo ayoluma illa alfasikuna fo meni kete fasikolti meni be alabatoyen banta meni fintita alala yamaroyen banta awa kullama ahadu ahada afawati wa watin di yahudolu niye lahidi tafu lahidi kuwalu kono nabazahu fariqun kafudol kana wa lahidi wa nyintale kafay minhum itali yahudolu kono bali watuje aksaruhum yahudolu sembalu la yu'minun imalli imani yale walamma tumaname jaahum rasulun kila riyamo nata yahudolu kan lenketa Muhammadu sallallahu alayhi wa sallam min indillahi kabunan alaya musaddiqun wa kila dunde tonyayandiro kerinne lima sangala ma'ahum nembetil yahudolu seh nembebulu lenketa tawratoti nabadha fariqun kafudolu nata na fayroke minallazina kabumulto utul kitaba ya kitabo dinilah lenketa tawratoti يصيروك كتاب الله على الكتاب ولا يصي وراء ظهورهم يكوين كومة يصي كومة كأنهم سافتل لا يعلمون كتابون إمال كابت عليا ومن كتابون نكم ما يالو ولا إمال كو كتابون فيو ما سيبون منتور من بيوتو إساكو يمولو بري كتابون فيو وقولا واتبعوا إناتنا نومروك ما سنلا تتل الشياطين شيطان لكم كمن كرن على ملك سليمان سليمان لمن سيا واتوتو إكو أن بالله سليمان على جمعنا واتوتو شيطان لتبتا إكا كرتل تامن دي إكا منا كو جمال تامن دي إكا سليمان ناتنا ناو سنل بيتا كي كفنوما هاي ما بو بانكوكونو biri wato minna Suleiman satran ke ya ta afatuka shaytanu lunatana molu tomben wasan min dinkiralula yahudo li alal kitabo fai koma inatana bula wasan lenoma wama kafara Suleiman de ateman kafiriyade alal annabi molu moti walakinna shayatina bar shaytanu de kafaru wal kafiriyata wato yaji tandiko korte ta mando mu kafiriyalati bayri alay kafiriya bay Suleiman bala tumomen ayin baya bala kake korte ta mandilati oto Suleiman manke korte ta mandilati bayra manke kafiroti bari men kafiriyata walla mu shaytanulti yuallimuna an-nasa ikamulu karandi as-sihra kortela yahudul natana no maro kesana wama sama fananna unzila yamin jindi ala al-malakaini malaika sululukan bibabila man sa jamano kan memu kufa banko kanti
وملائكه لول ولم هاروت هاروتك وماروت ان ماروت وما يعلمان من ملائكه لول بكرن دينك من احد كما هن موكلينك حتى هنف يقول اساف مريم فلو انما نحن اتالكم جلده فتنه دل مجرد درلالك نات كتبور لولا وتو فلا تكفر كان كافريا كرتين نكوت فيتعلمون مولكنا كرانك منهما وملائكه فلول ما سنلا يفرقون به اك جنجن ديروك من نكو سببو كان من كرانتو من تامندو كان بين المرء وزوجه مون يفتونو تيما يفتونو مال تيمو جنجن تيرولو تيمو جنجن بعد مالو تيمو جنجن سينو مالو تيمو جنجن وما هم إمانك بضارين به بانتورا دلاتي كورتينينا كورتيتا مندو سببوكا من أحد كبهن موكلينتو إتا موكلين توران ولا كورتينينا إلا بإذن الله فعلى لبنوكا وطويان تندكو كورتي كيلا ميسننون ألم اللنين منه سبحانه وتعالى لمن يامون أن تولى تفلا سندنكو كورتي كيلا على كورتي نياجي aketa kuo men keta alal lanyinin tawla ni alamal lanyinin ani keno lonna lson ta ko korte ta asiro sotole wala alal lanyinin ta kuya tar korte kono me yalo nata mata wo kuwa si lano hadama dingo kan bari wo fanam be dondi alal lanyinin wala ni alamal lanyinin ani keno wala atin na korte ta mandila ka fan na kunno kuyandi kanta bu ko ku keno alamal lanyinin nenna men kru men na ke woto ay kuwa ku ke niya jo kuwa keta alal kiti tawla baraketa te kunna kuyati barate ala korte ta mandi amata mandi foko yo mari soto barbitu man so subhanahu wa ta'ala ladin kam atla kunna kuyala kuoto ananta men ta mandi la yo ta mandi wo kuona ta wo mari soto ndi misil mo so dankin ya muta sonde me kono ala dal ta ala kitabu ba kuna ko kullay yusibana illa ma kataba allah lana huwa maulana wa ala allah falyatawakkal al mu'minun kila nyumma nyimbanke abanke la moliyo la manto moliyo ko fenne ken soton di nola fu ala subhanahu wa ta'ala yemen satenye ayemen saten kunna ala yemen satenye ala la dum mun tanu mariyo ti di si no motle ti de jiko to kurina ta ala dammal la o to liman ya mol de nyante fan sen de la ta ala la ye ko ko ta ala subhanahu wa ta'ala ka je kumi mo soton di no ni ala mal la ni ko menna subhanahu wa ta'ala inna dakila mimma fanan sallallahu alayhi wa sallam la hadithu kuno اكو اعلم اننا اصابك لم يكن ليخطئك وانما اخطاك لم يكن ليصيبك الونكو سنو سنني اترتكو ايسوتندي وكو اتباينو لفوكو ايسوتندي برسنسن فوتيلا ميسوتندي وفننتي ايسوتندي نولا وتكو البيض على لبل سبحانه وتعالى ناما لمننن ومي كينو ولياتن كورتي كيلا ومن كاي لن بي كورتي على كورتي كوتا من دي نو بيكان وذي من يتنجي ولمكو على سبحانه وتعالى كل باتي على البلو وتنجي كودنا على سبحانه وتعالى ويتعلمون كورتيتا من دلانين إكنا كرموك ما سنلنا يضرهم منك تورة ولا ينفعهم أبكي نفا أبكي منفا وستجيه الشيخ محمد متولي الصعراوي أكو كورتيتا من دلانين يكروسين آيو لنين دنكراتو إسنين فهم جيه korte ta mandila ikate molet men ya lonko ika ila dono de la hadamadin ndaka wala atun ne sa fo yonko e kemona ri nya ke million ti muni atun na ma fon ke million ne roti am ya ke no bari ikate molet men ya lonko ila balwo ke bala fada balwo le ti ikate ri bala fada le kono ila al halu bukadete ya bari ni e ko di fanan buka ko motu ko mo men si baraka bar jama bije ko mo ka kasarale ko mo ka tinya woto ikaten karan kanin ta man jab ke mun fam senna bara ke torale wala qad alimu yanillon ko laman istarahu mimma yaladin alqiyamu bal wata kafalin korte ta man dola malahu amantar wa mari fil akhirati lakhirun min khalaq halin yudamandi wala bi sama sajawiyata sarau bihi anfusahum ye sanwa ku menna ye sanu falin menna walmi yabanu yumma falin menna law kanu ya'lamun min tartakoy dolandi walau annahum min atartami fil
korte tamandilalunu amanu tulimaniyatale wattaqaw silanta alanya lamasubatun tannum barajo min indillahi kabu alaya wala bitarne khairun wala musunkun min fisyata wala bitiyate katandi kortela yahudolu amin santun ka korte tamandi law kanu ya'lamun min tartako ibo londi التفسير ولقد أنزلنا إليك والله نجندروك يتكيلا نما كان آيات بينات آيول لمن بكوين دبور نيوتو أي والله لقد أنزلنا إليك يا محمد آيات واضحات دالات على نبوتك نجندروك إن كالتكم نجندروك يتو محمد كان آيول لمن بكوين أندين الدليل التي من يلا النبي مياتوني عندي وما يكفر بها موبك كافر أو آيولما إلا الفاسقون فمن كتفاسقوتي أي وما يجحد بهذه الآيات ويكذب بها إلا الخارجون عن الطاعة الماردون على الكفر موبك النكر لكن آيولا كيف يندي فمن سنتت على بطل ينبنت من ببلند كافر ياك أو كلما أفتمنا وتمنند عاهدوا عهدا لاهد متلاهد قلته يلاهد كوتفه نبذه فريق منهم كفدول كنا ولاهد منك كافي كنولا أي أيكفرون بالآيات وهي في غاية الوضوح أفيد الكافر يالا آيول له أنه آيول بكوير نكندك تبوت مني ديروك لاهدولا إساجي جمادولي ناسوك يكون من يالونكو يكون لاهد منك كافر بل وتجي أكثرهم سنبالوا لا يؤمنون إمن الإيمان ياله أي بل أكثر اليهود لا يؤمنون بالتوراة الإيمان الصادق لذلك ينقضون العهود والمواثيق يهود سنبالوا إبوك الإيمانية التوراة ولا ننسك التونا الإيمانية ولياتهم كيتري جماعة إتاءل الله دولتا كيفرين كيتنا ولما تمناني جاءهم رسول كلا ريامونا تأكن من عند الله كبنا عليا وهو محمد صلى الله عليه وسلم ولم كلا محمد مطبق أبتون ياندرو كيكا لما سنلا معهم من بيسي من بيبلو أي مصدقا للتوراة وموافقا لها في أصول الدين ومقررا لنبوة موسى عليه السلام أبتون ياندرو كيكا التوراة له عنده توراة يكون من ناتي من مدينه للاسل كوالكي أتفنن وكوك من الناتي إبيه كندنتا وكوالكني نرد فريق كفدول يفايروك من الذين كبمولكن أوتوا الكتاب الكتاب ديما الله يفايروك كتاب الله على الكتاب ولا يعطي وراء ظهورهم يعطي كومة أي طرح أحبارهم وعلماؤهم التوراة أعرضوا عنها بالكلية لأنها تدل على نبوة محمد صلى الله عليه وسلم فجحدوا وأصروا على إنكار نبوته يهود اللنا بال التوراة تا يافي يكول ديالة يكول دي أمومي ديالة كان كن توراة يمتنزلو كتيرا لأنبي أميالة يتلنا تناو نكري يتتبع لندين كتيرا لأنبي أميالة نكري يتتبع لندين وكان كأنهم تافتون لا يعلمون إيماله أي كأنهم لا يعلمون من دلائل نبوته شيئا إسال إسكاف إسافك نيما سن لن كيلا لأنبي مياتو دليل لكارولا واتبعوا إنات نومروك ما سنلا تتل الشياطين شيطان الكمن كرن على ملك سليمان سليمان لمن سيأواتوه أي اتبعوا طرق السحر والشعوذة التي كانت تحدثهم بها الشياطين في عهد ملك سليمان ينومروك قرتي أن كرتي نونو فتغمو ميسلو لله مي يالونكو يهود شيطانو التنكي كتشنو والله سليمان جمانو واتوتو وما كفر سليمان سليمان من كافر يابئ أي وما كان سليمان ساحرا ولا كفر بتعلمه السحر سليمان من كافر كي ومن كورتي تاملاتي أدوم من كافر كي فنان كورتي تامن دولة كورتي كران دولة ولكن الشياطين بل الشيطان ولده كفروا والكافريات يعلمون الناس يكمول كرندي السحر كورتيلا أي ولكن الشياطين هم الذين علموا الناس السحر حتى فسى أمره بين الناس
sheytaanol de walle moolu karandi korteela hanto korteela kuwo janganta moolu kono wama yahudol naatan womaro ke tanga fananna unzila enen jindi alal malakayni malaika fuloolu kan bibabila babila man sa jamano kan min keta kuuba banko kanti haruta nemmu harutati wo maruta anin maruta ay وكما اتبع رؤساء اليهود السحرة كذلك اتبعوا ما أنزل على الملكين وهما هاروت وماروت بمملكة بابل بأرض الكوفة كم يهود لا نياتون كولو إلى لون نابال يكورتين نوما نياننا أدو نيالي نوما روك سنفننا يننجن دي ملايك فلو لكان نمو هاروتا نماروتا في بابل مرال بانكو كان منسى بانكو كان دانم مكوفة جمانوتي وقد أنزلهما الله ابتلاء وامتحانا للناس على إن ملائكة سلو الجندي فلا جرد انجرون كتبورو خدم دنيا وما يعلمان إمو فلو البكال من دروتي من أحد كبهن هن موكلينتو حتى يقول سيطا في ماري ينصلو إنما نحن فتنة فلا تكفر جلدين المجردين لا تجرد انجرون الله كتبورو وتكانا كافريا أي إن الملكين لا يعلمان أحدا من الناس السحر حتى يبذل له النصيحة ويقول إن هذا الذي نصفه لك إنما هو امتحان من الله وابتلاء فلا تستعمله للإضرار ولا تكفر بسببه من ملائكة فلولو إبكام موكلين كرندي كورتيلا خانكو إيماري كنتو ديافولو كافو ينكم دنيلم منكتو كنينتين ni mujaradindiro ni kotoboro lati nombata nan alaya woto kana ta mandi mantora kuwolto andum panan kana kafiriya ala kuwa sababu kan faman ta'allamahu liyadka darabahu anin nas mimmi yakorte karani kamaka kortela mantoro yirka bondi halmadin kan faqad naja wala tankata akisita waman ta'allamahu liyulhaqa darabahu bin nas faqad halaka wa dhalla bar mimmi ya ta mandi ya karani kamma ka mantoro ftan di moluma wo marilo moti min halakita bara mari filita mantoro nata dal ko takko fayta allamuna ika karam min huma ni malaika fulol bulu ma ika tan la karam yufarriquna bihi ka janjandiro ke menna bainal mar'i wa zawjihi mona futuno tema ay ta'allamuna min huma min ilmi sihr ma yakunu sababan fi at-tafriq bainal zawjayn ika karam ay fulol bulu korte londoto nenka ke sababoti ka futuno fulolu ke fatah ke dangandi fa ba'da an kanat al mawaddatu wal mahabbatu baynahuma yusbihu al shiqaq wal firaq tumanana nako kanunteya nyo kano nyo lafo watarta futuno fulol tema amna kana laban tema wala mo waliyani jangan yo faham baliya wama hum bari man ke darrina bihi man toran dirlati korteñinna min ahrin kabahan mokilinto illa bi idnillah fu alal dunyokam ay wama hum bima istamaluhu min as-sihr yadurruna ahdan illa idha shaa allah imanke korteñin tamandoto man toran dirlati had mokilinna fu alal dunyokam wa yata'allamuna ma ikasana lakaran yadurruhum minke tora wala yanfa'uhum abukinafa أي والحال أنهم بتعلم السحر يحصلون على الضرر لا على النفع. كو الحال وتقول ده إلى كرت كرّن سببه كان إذا منتور لسته بريبك منافن لسته. ولقد علموا ينيلنكو لمن استراه نمية إلى دنيا الكيام بل وفل كرتلا. ما له ومن تروا ماريا في الآخرة داخل له من خلاق هنم يد من بنته وماريا أي ولقد علم اليهود الذين نبذوا كتاب الله واستبدلوا به السحر يهود اليلون كلا من يعلم كي ألا كتابه فيه إناتا فلين كرتيلة أنهم ليس لهم حظ من رحمة الله ولا من الجنة لأنهم آثروا السحر على كتاب الله يعلم لكم نيتو يتليا ألا لنيموتو andum panan ni te yel alal arjanno to kandi telde ye kortele ta ka si panan te yel di ka tandin di alal kitabu wala wala bi sama sanga jawyata saraw bihi anfusahum
يسون واف من يسون فلم من نول ميرا بلون ما فلم من لو كانوا يعلمون ان كرتكو يقولون لي اي ولا بئس هذا الشيء الذي باعوا به انفسهم لو كان لهم علم او فهم او ادراك سنه جوياته لينك تجين سنه تجين سنه مي يالونكو يسون فلم ولا يلا بلون ما فلم ولا ان كرتكو يلون دو سوتو يفهمو سوتو يكلمو تو سوتو ولو انهم امنوا من ترتن الإيمانيات واتقوا سلنت ألميانه أي ولو أن أولئك الذين يتعلمون السحر آمنوا بالله وخافوا عذابه تنكون والمن يالونكو إذا قرتكرا نيت الإيمانيات على له سلنت على له ينكن كتونيانه لمثوبة من عند الله تنو إذا براج ولا تطلع من لبلا عليا خير من في سياتة كتن بقرتكا من دوننا لو كانوا يعلمون من ترتبولن دي أي لأثابهم الله ثوابا أفضل مما شغلوا به أنفسهم من السحر تنو على سي براجي براجولا من في السياطة سنة من يالهم كيسان سولنجي ولا لا من كتكورتيتي الذي لا يعود عليهم إلا بالويل والخسار والدمار كورتين من يالهم كو أتسمرون بلي كنن ناما كيالكن كتوتي كثاروتي أن دميجرو ترتمبون جرو وقولا سبب النزول لما ذكر رسول الله صلى الله عليه وسلم سليمان في المرسلين ولم سبب النزول آيو جيت دليل منك تمنى من كيلا صلى الله عليه وسلم أي أن بالله سليمان ساته هيالك هو ساته كيلا ريامو لكنه ولم آيات كنت كيلا ريامو لكنه قال بعض أحبار اليهود ألا تعجبون لمحمد يهود اللنا بعد الكه ألتكاوكو يا محمد لكوتبه يزعم أن ابن داود كان نبيا محمد بن فوق عاصم في كو كو داود دمى من كتا سليمان تي كو كان النبي مولد والله ما كان إلا ساحرا كو يكالت على لكو سليمان من كسن تفكر تي تاما لله وكان فنزلت هذه الآية يهود اللي من ساتا كيلا لجمانو تا يهود من ذكيرين واللي من كموفو القرآن بجيكا واتو من نبيري من كمتانفو على لا دالو جيكا وما كفر سليمان من كافريات ولكن الشياطين والشيطان ولا كافريات يعلمون كفروا ولا كافريات يعلمون الناس السحر ولا كمول كرندي كورتيلا من مكافريات سلوتي وانت سليمان تي وقول البلاغة كودول دن بلجان ميالونكو والبدن دن بلاغة لكارولا أبيول كونو رسول من عند الله كلا ريامو من بطنا عليا التنكير للتفخيم رسول من فتا أما الرسول أقدر رسول كلا ريامو أسكي كلا ريامو كلا ريامو برد أبن كلا لما صلى الله عليه وسلم كمو نانا تو كينيا نياما كنين نتندي والموكو لورو أنين كالا بونيا نتندي وتوك كلا لكو ورندي جان صلى الله عليه وسلم وعصف الرسول بأنه آت من عند الله ككيلا من كتسنا قابتنا عليا كان تاكو رسول من عند الله كيلا ريامول من بطنا عليا عند كيلا بط عليا وبيل لندن برايين كمو لاجي كتك كمن بطنا عليا نياجة وكتا لإفادة مزيد التعظيم من كما كلفارو ككيلا لبونيالا أكوالي نتندي بلاغيات الكنقطك وراء ظهورهم إيكوليان كوما كافي كوما مثل يضرب للإعراض عن الشيء جملة نمو من قالوا لتي إكاكوسي كوالتو كمين كيكو دي سن مومي ديلا نمو يكو دي سن مومي ديلا إكافو كاريا نين سن خيا كوما تقول العرب عرب الكافو جعل هذا الأمر وراء ظهره أي نين سن كيا كوما أي كيا كوما أي تولى عنه معرضا ولما يقول دي لك تقول دي لاتي لأن ما يجعل وراء الظهر لا ينظر إليه فهو كناية عن الأعراض عن التوراة بالكلية كانت تسمي كاتي كوين كوما سيلرو بكتينو وفن ما فن وتونمو تسندر منولتي داك جنكين دولمو كما كان على منك تكي كودي توراة موميلة ولم يكودي توراة موميلة وأي تفندروك وكمول لا جن أبي بلاغيات الكنو قتك لو كانوا يعلمون من ترتكوا بالن دي
هذا جار على الأسلوب المعروف في فنون البلاغة من دي ببركن دي مرنبلو لكن من بلندين بلاغة لا فن ولكنه من أن العالم بالشيء إذا لم يجر على موجب علمه قد ينزل منزلة الجاهل به لنا ميالون كو لنا من أمان بري كو كان أي كو من لون وي واجب ينجرو كو مننا لون دو كو من نيتان دي نالا بلو من بري كو كان إكا جين دي بلاسو لكو من كتا جاهلية بلاسو تي تانتو جاهلو من سن من لون أبو كي بارا وكو لا وتو نين من نالو مننا بارا لا أني جاهلو فلو كتا كلين تي ولا تم من دين كول كافو salo lombalo ka muta koma singlema kan tum toro men diga malo uta lonna no ya muta koma singlo na ya busa afila nin lombalo be kita tarta palas kinto abe bala fi yatul kono kotake lamasubatum min indillah barajilum kabanan alaya is barajo soto men do bala nan alaya ji abil jumlati ismiyah badal al fi'liyah lidilalati ala thubut wal istiqrar جن جملة اسمية لناتا تمنان جملة فعلية سنانو وتتجي ناتنجرو كتا جملة اسمية لا نعني تنجلكم جملة اسمية لنفا بير جملة فعلية وبدن دين بارو للا بارو ني جمانو لبتفرن يولا وتو اسككوت ميالونكو اسيطان دينو وتو ناتن بدرون اسككوت نمبانتا منو سكالا اما جملة اسمية وكمن يتنجي كولا سبطو كتو كيرين اكولا يتنجي وقال منفن دوفنا من دنبلو أقول الحكمة من تعليم الملكين الناس السحر منفن أن دليل نياتنا ملائكة فلو الناس كهرم دين الكرم بكورتيلة نياتنا وكتا أن السحرة كثيرون في ذلك العهد كورتي تامن ديال دي سيار باكي سليمان لو واتو كورتي تامن ديال سيار باكي واخترعوا فنونا غريبة من السحر andin ye tintindiro ke fanna jamalalan min kawakuyata korte tamandi kuluto warubama zaamu annahum anbiya akutuma de sinin kumandire sammasa ka sai kan annabiyan mollati ko misalo se batuta min men malum asasan ke wali wati ta tamta ko mun wali yolam bayri alay karamadi wali walla wali yole buna ko to mi yalon kawakul ka sinti bulokono bari bukati tari ala modosi kawaku senke nusi ke monte kawaku ati adar kortele mu batuta ya le mu ayole tamandi ite tamira ko woli yole mu mul sa jindi woli yole pala soto katara manke wolit bar alanya sunan walaka aniki la no mu sallallahu alaihi wasallam wa mutaman tele tinka alala woli yole shaytanu la woli yole bondi nyoto woto korte tamandi la ni ka korte ni tamandi wasi maraso dundi la إساني تند مولتهم النبي مولتي كتري منك النبي مولتي ودليلوك فبعث الله تعالى الملكين ألقنا الناس ملائكة فلكيلا من مهاروتا ماروتا ليعلم الناس وجوه السحرة فرك مول كرن لكورتي كينا لولا حتى يتمكنوا من التمييز بينه وبين المعجزة من كم مول في ما فانو كفتن فانسو لنو ديفرنسو لنو كورتي anin kawa ku men kaji annabi mulkan sesi bonoto isala minde nimu kortel nim manke kawa ku men kaji na halala kila lukan wa ya'rifu anna alladhina yad'una an-nubuwata kadiban inma hum sahratun la anbiya mulsalan ku men be annabi ma yakuman dikane famma faniyaka muna korteta mandilal lamuyti e manke annabi muluti wato men kanal ka waliya waliya kuman di famma ka tari be kortele ta mandikan batuta yalu ta mandikan mana korte ta mandilal lamiti nanke alala waliyolti dalil lamir la kendol ngene mu demandeti Allah subhanahu wa ta'ala ay notin dinanna bi semo fenninga ko nin tartako asahayata umum manta dengirolati nem botolan alaya boto mbate Allah subhanahu wa ta'ala mbaje ila katentu sadani subhanahu wa ta'ala asaki baraji dafarinki anin jinbi kafaron tekun dingen anatin lamoyir la nun maliyan anin na alfanin maliyan na wulula kunda anin na karam mo kunda sen ofen nin na so min tatako aman sahaya aman den folo folo
nalon din tayyala mu flanjang adama diya naso wala lanchana mata sabanjang shaytano le ba famma koy kan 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 tora oto ndam mala din bolo moti be ala gani la subhanahu wa ta'ala siyam famma ayajin bo kafarni wa hada wallahu tabaaraka wa ta'ala a'la wa a'lam albadi mala mu men kitabam bo jawarati wa akhiru da'wana ان الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته.